سلام عنا هابلنا تختاتلتي قداموت ميديا زيناتات قداموت ميديا بغتانا بإيدكم كبت حكم چانلنا سبسكرايب كبرو حقنيان تأمانن اواناو زينان حبريتاتاتن انقربلو قداموت ميديا سبسكرايب لايك شير كومنتن بمقبار مسانا كتكونو بمعدام نلومي نابز حزنايوم حبريتاتات كمبارن تكوزات علتاو زيناتاتن كنساقر اقدمنا جن ارست زيناتات كنسمعكم بحيال مخته حزب تግራይ بهجي ጽሉላት ይብርዕናሎ ክብል አባል ፈጻሚ ስራሕ ህወሓትን ማእከላይ ኮማንድ መንግስት ትግራይ አይተ ጌታቸው ረዳ ገሊጹ መንግስት ትግራይን በጉጅለ አብይ አህመድ ትምራሕ ኢትዮጵያ ወታደራው ጎንጺ በቁልጡፍ ጣጣው ንኸብሉ ጻውዒት ከም ዝቀረበ ተገሊጹ روسيا أبلعلي كتما كيف متقعتتات مسائل دحر مفتاما أبغوني يوكرين زلوا أبلات هاجرات نيتو نكيف معبول أطوار مكل أير كهبا مقانن أفليتن زبلون كالوتنا لونا نختكتاتولونا بخبرنا عدم بحيال مختاز بتقراي بهجة صلولات يبرعنا لو كبل أبال فتامي السراح وحاتن ما أقلاي كوماند منجست تقراي أي تجيتا جوردا قليتو علم كابتي الشاقلنا زبل لمد مجلتي كلتي أموغنات زبل جملاوي زوتر زرباك توتس يقبع كبل أبال فتامي السراح وحاتن مع خلاي كوماند منجست تقراين أي تجيتا جوردا حابيرو نورار لفنتاويان سعيبو اب تግራይ ዘሎ ኩነታት አመልኪቱ ንመንግስት አሜሪካ ሐዊሱ 6 ሀገራት በሐባር ንዘውጽዎ መግለጽ ስዒቡ አይተጌታቸው ረዳ ኣብ ማህበራዊ ሚዲያ ትዊተር ከም ዝጻፈዎ ማህበረሰብ ዓለም ኣብ ክንድቁም ነገር ዘለዎ ዕቱብ ስራሕ ዝሰርሕ ሕዝውን አሻቂልናሎ ካብ ዝብል ልሙድ መግለጺ አይተናገፈን ኢሎም بوحدو ابتورار ابلعلي يساتف زلو بعداو وراري حيل ايرترا ناب جبري كغير زخل تنكر زبله سقمتي كوسدلو زخل عدل مهلوه نيريلوم ناقيفوم تمالي منجست امريكا مس مشاركتو هجرات أستراليا، دنمارك، جرمن، نيزرلاند، عباي بريطانيا بحبار أوزوتو ومجلتي بتي أب تግራይ كايد زلو كينات كم استشاقلون كلتي أموغنات تتعبو تتعب مبال نابل الزب كماتو متوعو من يذكر شدشتي هجرات بحبار أبزوتو ومجلتي بكوينات زفتح شجريلن دحر مبال حزون بقلطف تتعبو تتعب مبال زي تجدب سب أو حجز كأتو تاويعم أب ورار تግራይ تساتف زلا إيرترا أملكيتهم انتقلتو نتساتفو إيرترا نخونن زبالو اتوم منجستات إيرترا سراويتا بقلطوف كتسحبي قباء زبل لمود تاوعيتون أقريبهم اللو بقالق زينا حزب تግራይ بمتنات تግራይ نمنبركاخ لعلى 50 معالتات أوطيرو أبزلو عوت زبهاغو صلولات جونوسايداوي لفنتي إسياسن أبي أحمدن بحيال مقت حزب تግራይ يبرعن كم زلو تاقليتو بمعدو عوت نمركاب زتهانتو صلولات وررتي أبا جنبار أديابو كونه وكلهم أنفتات زخفتوهم حدشت جنبارات عوت حريموهم طرح زي كونس سف زيبل سبعون نواتاون كسارات تقول بيبام كم زلو أبال فتامي سرح وحاتن ما أغلاي كوماند منجست تግራይን أيتجيتاتشو ردا قليتو منجست تግራይን بجوجل أبي أحمد اتمرح إثيوبيان وتادراو غونصي بقلطوف طاطاو نخبلو ጻውዒት ከም ዝቀረበ ተገሊጹ አበልዕለ ህዝብን መንግስትን ትግራይ ዝግበር ዘሎ ወታደራው ተሳትፎ ኃይልታት ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ዝኾነና እተን ሃገራት ኃይልታት ኤርትራ ስርሒታቶም አቋሪጦም ናብ ግዝአቶም ከንሰሕቡ ጸዊዐን ኩሎም ናይ ወጻኢ ተዋሳእቲ ነዚ ጎንፂ ዘጓሃሩ ተግባራት ከቋርጹ ይግባእ ክብላውን አተሐሳሲበን እተን ሃገራት كوميشن سبعو مسلات إثيوبيا مسبيت صحفت لعلواي كوميشنر سبعو مسلات حبرات هجرات بمتحببر كومودما علم لخ كوميشن كيلاتات سبعو مسلات إثيوبيان كالوت بزحات أكلاتن نتوم زي تفتمو جهستات سبعو مسلات زك ألو عصابات كم زوتو حبراوي مجلت اتن هجرات أزخاخيرو اتوم جهستات سبعو مسلات دما اتكوينات أبحدار عسرا كابزول لع جميرو بحيلتات منجستي إثيوبيان إيرتران حيلتات تግራይ كم كم فانو زبالو عطقاتن كالوتن كم استفتمو أبت مجلتي تتغيسلو ኤርትራውያንን ኢትዮጵያውያንን ዝርከቡዎም ዘይሕጋውያን ስደተኛታት
ካብ ደቡብ ሱዳን ከም ዝስጎጉ ተገሊጹ ሰመዚ ኢሚግሬሽን ደቡብ ሱዳን ብዘይ ሕጋዊ መንገዲ ናብታ ሃገር ዝኣተው ኤርትራውያንን ኢትዮጵያውያንን ዝርከብዎም መበቆሎም ካብ ልዕሊ 20 ሃገራት ዝኾኑ ስደተኛታት ከም ዝሰጉግ ገሊጹ ቀድሚ ሒደት መዓልታት ኣብ ኣህጉራዊ ምዕርፎ ነፈርቲ ጁባ ምስ በጽሑ ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተው እዞም ስደተኛታት ብዘይ ፓስፖርት ይኹን ናይ መገሻ ሰነድ ናብታ ሃገር ከም ዝኣተው ማዕኸናት ዜና እታ ሃገር ሓቢረን እቶም ስደተኛታት ካብ ርእሰ ከተማ ሱዳን ካርቱም ናብ ደቡብ ሱዳን ዕቁባ ንምርካብ ዝመጹ እዮም ኣብ ሰሜናዊ ደቡብ ሱዳን ካብ ዝርከባ ከተማታት ቤንቲየን ፓሎጅን ብናይ ውሽጢ ሃገር በረራታት ናብ ጁባ ከም ዝተጓዓዙ ሓደ በዓል ስልጣን ኢሚግሬሽን ተዛሪቡ ኣብ ሚኒስትር ውሽጣዊ ጉዳያት ሓላፊ ኢሚግሬሽን ሌተናል ጀነራል አተም ማሮል ቢያር ናብ ዝመጹሉ ቦታ ከም ዝጥረዙውን ገሊጹሎ ናይ መንገሻ ሰነድ ይኹን ምስ ዝኾነ ኣብ ደቡብ ሱዳን ዝንቀሳቐስ ትካል ርክብ ስለ ዘይብሎም ኣብ ቀይዲ ከም ዝኣተው እቱ ሌተናል ጀነራል ወሲኹ ገሊጹ روسيا ኣብ ልዕሊ ከተማ ኬቭ መጥቃዕትታት ሚሳኤል ድሕሪ ምፍጻማ ኣብ ጎኒ ዩክሬን ዘለዋ ኣባላት ሃገራት ኔቶ ንኬቭ ምዕቡል ኣጽዋር ምክልኻል ኣየር ክህባ ምዃነን ኣፍሊጠን እንግሊዝ ካናዳ ፈረንሳይን ሆላንድን ሚሳኤላትን ራዳርን ንዩክሬን ከም ዝህባ ቃል ኣትየን ኣሜሪካ ኣቀዲማ ተመሳሳሊ መብጽዓ ክትኣቱን ከላ ሓደ ካብ ጀርመን ዝመጸ ላዕለዋይ ስርዓት ቴክኖሎጂ ድሮን ናብ ዩክሬን በጺሕሎ መራሕቲ 50 ኣባል ሃገራት ኔቶ ትማሊ ኣብ ብራስልስ ቤልጅየም ኣብ ዝርከብ ዋና ቤት ጽሕፈት እቲ ወታደራዊ ኪዳን ተኣኪቦም ነይሮም ኬቭ ብወገና ነቲ ዋዕላ ታሪኻዊ ክትብል ከም ዝገለጸቶ ድማ ንምፍላጥ ተኻኢሉ ዩክሬን ብሶኒን ሶሉሽን ሩስያ ልዕሊ 100 ሚሳኤላት ከም ዝተኮሰትን ብዓሰርተታት ዝቁጸራ ሰብ ኣልቦ ነፈርቲ ከም ዝተጠቐመትን ትገልጽ በዚ ትሕቲ ቅርጺ ጻዓትን ካልኦት ወታደራዊ ዘይኮኑ ዒላማታትን ከም ዝወቕዐት ድማ ትኸስስ ኣብቲ ኣብ መጀመርታ መዓልቲ ዝተፈጸመ መጥቃዕትታት ከዓ 19 ሰባት ከም ዝሞቱ ተፈሊጡሎ ብተወሳኺ ኣብ ሓያሎ ከተማታት ዩክሬን ሰፊሕ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክን ምቁራጽ ቀረብ ማይን ከም ዘስዓበ ተገሊጹሎ በዚ ምኽንያት ሰበስልጣን ርእሰ ከተማ ኬቭ ናብ ዳግማይ ህንጸት ሓይሊ ኤሌክትሪክ ከኣቱ ተገዲዶም ከም ዘለዉ ንምፍላጥ ተኻኢሉ ኣብ ዞባ ስልጤ ጓል 4 ዓመት ህፃን ብዝብኢ ተነኺሳ ህይወታ ከም ዝሓለፈ ፖሊስ እቲ ከባቢ ኣፍሊጡ ኣብቲ ዞባ ወረዳ ሳንኩራ ፍሉይ ሽሙ ማዞርያ ኣብ ዝተባህለ ከባቢ ኣብቲ መንደር ትነብር ጓል 4 ዓመት ህፃን ብዝብኢ ተነኺሳ ህይወታ ከም ዝሓለፈ ንምፍላጥ ተኻኢሉ እቲ ዝብኢ በኣፉ ብምንጥልጣል ሒዝዋ ብምህዳም ብክትትል ሕብረተሰብ ነታ ህፃን ክድርብያ ወላኳ ይኽኣል እምበር እቲ ዝብኢ ብዝሕደረላ ጉድኣት ህይወታ ከም ዝሓለፈ ካብ ኮሚሽን ፖሊስ እታ ወረዳ ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ ዝብሉን ካልኦትን ነይሮም ንምክትታልኩም ኣዚና ንመስግን ሰሰናዩ